بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ اساں رنگ پور اݙے دے اتے ہک کارنر میٹنگ کیتی ہے ذمہ دار بھراواں دا، جیندے وچ چیدے چیدے ذمہ داراں کوں دعوت ݙتی ہئی، او اجلاس وچ شرکت کیتا ہے۔ تے اساں اے اخیر اجلاس دا اے ایجنڈا اساں کڈھ چھوڑا ہے جو مل کم از کم 400 ریٹ مقرر کرے حکومت، اور مل انتظامیہ جیڑھا معیز ہے، جیڑھا ساݙے کسان دشمن پالیسی تے عمل کریندا پئے، اوں کوں اساں آہدے ہیں بھئی جلد از جلد مل کوں چالو کر۔ ہر سال 18 تاریخ کوں مل چالو تھی ڳئے، تے اس سال جیڑھا ہے نا، اڄ 18 ہو ڳئے، لیکن مل دا کوئی پالیسی دا پتہ ہی کونی۔ برائے مہربانی 20 تک اساݙا مل چالو تھی ونڄے۔ اور ہک اساں کمیٹی بݨیندے پئے ہیں، ہک کمیٹی بݨا چھوڑی ہے، جیڑھے اساں جی ایم صاحب نال رابطہ میں ویسوں، اساں ہک پنج بنداں دی مختصر کمیٹی، جی ایم صاحب نال رابطہ کریسوں، اساں اے سی صاحب نال رابطہ کریسوں، تے اساں اے احتجاج ݙوہاں طوقاں کول ریکارڈ کریسوں جو مہربانی کرو تے جلد از جلد مل چالو تھی ونڄے تے ریٹ ساکوں کم از کم 400 ݙتا ونڄے۔ اے شاید اتے ساکوں مجبور نہ کرن جو اساں براہ راست اقدام اٹھاؤں تے ذمہ دار جیڑھے نا گنے کوں پٹن تے مل دا تے ذمہ داراں دی دوری صرف المعیز انتظامیہ دے پچھوں جیڑھے نا ساݙے مل نال رابطہ گھٹدا ویندے تے ذمہ دار بدظن تھیندا ویندے، ہولے ہولے گنے سارا مکدے ویندے۔ انشاءاللہ اگر اے ریٹ اپݨی مرضی تے کریسن تاں اساں اعلان کریسوں، سارے ذمہ دار اساں ہک کلہ وی گنا نہ چھوڑیسوں۔ بس تہاݙی مل کھڑی رہسی تے ساݙے ذمہ داراں زمین۔